ايه تنسوش تحطوا ال like وال share والاشتراك في القناة. النهارده ايه هنخبز عيش ايه؟ نعمل احلى عيش عيش بلدي، عيش فلاحي جميل. انت شغال تعملي ايه يا شه؟ قاعدة بوس ايدي من مكسورة. الف سلامة عليك يا شوشو. سلمك. شوية عيش بقى. بقرة كسرت ايدي يا جدعان. البقرة خدت ايه؟ كمان يلا ايه استنى امي بقى وهي بتعمل ايه؟ انا كل شوية اجي وراكم. مالك كبشة رده بايدك كده؟ كبشة رده انا اهي. رغيف. تعملي ايه يا شوشو؟ ما بطبق تحط هنا. العيش بقى بيطلع حلو عشان شوشو اللي بتبطبطي كده. يا قلبي يا تاتا، خد احمد الجدعان. اقعدوا دلوقتي هيجوا معاكم فين؟ بعدين بعدين. ايوه. اه لا يا بابا. المكنه يا ماشي ماشي، ربنا يسترها بقى. ماما تحت. ماما. تحفة. ايوه يا شوشو. ايوه يا ماما. ظبط معاك يا حاج ولا لسه؟ بيتظبط. بس اللي كل حاجة سبيل القمر. حتى أي دخلته الله ينور عليك يا يما. يا حماد. اوعى بقى العيش الجميل التحفة. بصوا يا جماعة، عيش بلدي تحفة. لا انا ايدي مش تسلم ايدك يما، تحفة. يا تاتا، خلي أحمد خلي أحمد يجي معانا. مفيش فايدة فيك، اقول لك استني تقولي مش عارفة. فرن ايه لو اكبر. بسم الله ما شاء الله. تسلم ايدك يابا. بسلم. 012 ارد. سلام. يا لهوي رجلي رجلي ماتت. عايز ادور واحط مكانها. كده اسمع صوت. قصتي يلا قصتي. مش عايز اسمع صوتك. قصتي يلا. ايوه يا شوشو. وجعتني والله. معلش يا حبيبي معلش. كله يدعي لشوشو يا جدعان تخف ان شاء الله. الله الله اكبر. معلش يابا، يلا شيلي. انا ببطبطني ليه؟ شو بحب باظ يا امي. مفيش حاجة باظت، كله حلو. ده هو حلو حلو، كله حلو. هو اللي حلو. دوري خدتي 1 2 3 4. حلو جميل، مش وحش يا شه. مش هعرف. كان نفسي اخبز بس مش هعرف. بس طيبي. انا بحب الفكرة دي بالذات. ادوكي عين يابا، معلش. خدنا عين، خدنا عين انا وانتو. انتوا هي انتوا. ان شاء الله. بسم الله ما شاء الله. لو اكبر. كله يصلي على النبي يا جدعان. لازم تنشر. ليه بقى؟ الحاس مباشر. ليه بقى؟ الحاس. مالك يابا؟ ايدي بتنشر. معلش هي بس عشان طب الخبط. ارحميني بقى، ما توديش بعيد كده. ايوه يا شوشة. حطوا اللايك يا ولاد. عارف خالص يا 5-5-1. احمد اللي يخبز واحد. أولادها. قوم يلا. انا من مصر، انتوا من وين؟ عايزانا اعمل ايه يا شوشة؟ عايزاك تخبز. عايزانا اعمل ايه؟ تخبز، لازم نعلموه. اخبز. ايوه. اخبز زيك ها؟ اه. ايه هو حرام؟ لا مش حرام. عيب. لا مش عيب. طيب. حرام. ضغطك كده. حرام. عايز تعرف عيب. مش قادرة امسكها. حبسة الملوخية. معلش يعني. الله اكبر على شوشة. لما كلكم ذوق. لا طبعا. كان نفسي اخبز والله. معلش يابا، ان شاء الله يخف على طول صباعك. ضغطك كده يا ولاد. بس سبيل تعالي فرضي لي العيش ده انا. ايه؟ فرضي لي العيش ده بعيد عن بعض. طب استني دلوقتي، استنى بس انا مش هقول كده. خش يلا. يا مش كبير قوي ده ليه؟ وعليكم السلام. مش عارفه، حاسه ان الطبلية بتجري. وعليكم السلام ورحمة الله وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. ايوه يا شوشة. سلسبيل بتعملي ايه؟ جابتكم ايوه. تعملي يا اختي، انت عملتي عيش كده يا فرادة بسرعة. ايوه فرادي فرادي. بص البت سلسبيل بتعمل ايه؟ شاطرة يا بنتي يا سلسبيل. صباح الكسر. ايوه كده فرادي. لكن مش هبطل في الله يسامحك. يلا بطاطا يا جوش. وعليكم السلام. ايه ده؟ شو حاجة؟ جمعة مباركة عليك يا ابو محمد. لا انت اللي بطلتي ده ولا ما هي بتعمل ايه كده دلوقتي؟ تسلم ايدك. الله يعافيك. بعد كده بتهزري بصباعك ده قوي. بتهزري بضعف صباع في ايدي. اه والله يا بنت، انا هو اللي اتنى. معلش خلاص معلش. يلا ايوه كده. طبعا يا عيني شغالة شغالة بايد واحدة. ايه يا وعليكم السلام يا قلبي. بص كده. تحفة. اه ده صدق. بس ايدك دي خشب. طب بعد ايه؟ وعليكم السلام ورحمة الله وبركاته. تسلم كلك ذوق. خبز بلدي. وعليكم السلام. الله يعافيك. اه عيش انا. القمح اللي في دار الدار قمحي. يا تسأل تنيس. أنا ستهم أنا بيهم طلهم. طلهم. ايوه يطلهم. أنا ستهم. طيب. انا بيهم خمسة. ايوه شوشو. بديهم اصابة عمل. طب سيب. معلش. خلي احمد، خلي احمد. ايه يا قلب أحمد؟ بسم الله ما شاء الله. بصوا الله اكبر، الله اكبر، تحفة. ويفس في ايده. ليه؟ كله يقول بسم الله ما شاء الله. ايوه انا بقول لك عشان كده بقى. بسم الله ما شاء الله. نفسي ابطط بدي، مش متعوده. معلش يا كل ما اجي اعملها كده بس ارجع تاني. ان شاء وعليكم الله السلام ورحمة الله وبركاته. هتخف. وعليكم السلام ورحمة الله وبركاته. كده طعمه بطعمه بطاطس. شكرا كلك ذوق. تسلم ايدك يا رب. هاتي خليك يا شوف زعلي ليه؟ تاخدوه تجري ليه مين؟ بابا تبطهولي. يا ما بطبطوه. بابا بابا تمسك احملها كده ليه يا لولي؟ عشان تعرفي بس امي بتتعب قد ايه في عمل شوية العيش دول. تسلم ايديها والله. وعليكم السلام ورحمة الله وبركاته. كده ماشي. وعليكم السلام. باكله. ماشي. طب وايه؟ الحواوشي. وعليكم السلام ورحمة الله وبركاته. ايوه يا شوشة. ايوه. وعليكم السلام ورحمة الله وبركاته. الله اكبر. على مهلك يابا. عينيا. معلش يا قلبي. سيبي حمرت ازاي بجد؟ معلش. قولي بس اختفي. ان شاء الله هنعمل كده. وعليكم السلام ورحمة الله وبركاته. وعليكم السلام. منورة يا الماس. هلا يا ريم. الله اكبر يابا. ايوه يابا. بص يعني شغالة بايد واحدة. اهدي. اللهم امين. اعملي لك ايه؟ ثانية بقى خلاص. الله اكبر. بسم الله ما شاء تسلم يا الله. فهد. بص الرغيف. هلا يا رحمة. هلا بك يا قلبي. لا احنا من مصر. هجي احط هنا. لايكات يا ولاد كده. على مهلك يابا. لايكات يا ولاد كده. هنعمل قرص ان شاء الله. تعملي ايه يا سوسو؟ ايوه فريد العيش كده حلو. اللي ساعة هنا. معلش يا حبيبي. صباحها مكسور. لقطات كده يا ولاد. تسلمي يا نادية منورة. وطول عايز بيها. ايه يا شوشو؟ تسلم ايدك. تسلم ايدك بالعافية والبركة والسعادة. عليكم وعلينا يا رب يا عبد الرازق. هتقول لهم ايه بقى بعد ما انت خلصت العيش كله كده؟ هقول لهم ما تنسوش ال like وال share والاشتراك في القناة. فعلوا الجرس عشان يوصلكم. مين اللي خلص العيش ده؟ انت عمال تجنني ولا ايه؟ ايه؟ الحقيقة بتيها دي بقول هتقول لهم ايه بعد ما خلصت العيش كله كده؟ ايوه اصل هي اللي كانت بتخبز. طب ايه؟ اصل هي اللي كانت بتخبز. انت انت شايفه كده يعني؟ ماشي ماشي. هي اللي بص كانت بتخبز. شايفه هدير بتقولوا ايه يا لا يا بنت جماعة؟ هو قصده ان احنا خلاص خلصنا يعني. انت رايحة بيه فين؟ انت كده بتديه بشروبه، المفروض تعمل بيه كده. انت رايحة بيه على كده، كده بتديه بشروبه، المفروض تعمل كده اهو. ماشي بطبطي بقى. شفتي؟ انا وجاية. يلا يا شه. باي باي. بعد ما عملت العجين ده كله قال لهم ايه؟ هتقول لهم بعد